اور تساں خیال کیتا کرو، ݙو درباراں ہن جتھاں اچا نہ ٻولے کرو۔ ہک نبی دی دربار ہے، ٻیا پیو ماء دی دربار۔ اللہ اکبر۔ ساݙے چھوہر وݙے نابکار تھی ڳئے، واہیات تھی ڳئے، کوئی شعور تمیز کائنی۔ ݙانگر ݙانگر مچھرے ودن، حیا ککھ ہی کائنی۔ کھوتے کھوتے جیݙا قد ہے، پیو ماء کوں لکھدے نہیں۔ مر ڳئے تہاݙا کوئی، رڑھ ڳئے تہاݙا کوئی۔ جݙݨ تیں پیو ماء دے اڳوں ٻولݨے نا، اے یاد رکھیں، دنیا ول تیکوں مکھ نہیں مارݨی۔ انہاں دے اڳوں نہ پیا ٻولیں تے نہ اچا پیا تھیویں۔ بھاویں تیری ݙاڑھی چٹی کیوں نہ لہہ آوے، توں او ریڑھا تے ریڑھا ہے جیڑھا گندی کوں خراب کر پوندا ہووے۔ پیو ماء دے اڳوں کݙاں اچا بݨݨ دی کوشش نہ کر۔ بس ایندے اڳوں جتنا تھیوے جھکے تھی ونڄے، جھک ونڄے۔ اے ٻڈھے لا ہی تہاکوں کھلے مارن، بخت ہوسی۔ تہاکوں بجے مارن، بخت ہوسی۔ تہاکوں کٹن، بخت ہوسی۔ تہاکوں گھروں کڈھن، بخت ہوسی۔ ٻلائے نا۔ ہاں۔ ساݙے پاکستان وچ ہک وݙا سارا مولوی ہے، او تقریر جیلے کریندے، عربی عبارت پہلے پڑھدے، ول اردو پڑھدے، ول سرائیکی پڑھدے۔ کمال دا خطیب ہے۔ میں شروع شروع توں ول اوندیاں تقریراں ݙاڈھیاں سݨدا۔ ہک دفعہ اتفاق تھیا، تقریر کریندا ٻیٹھا ہئی، بندے مجمع چ اٹھے تے اوندا گریبان پکڑ تے اوکوں مندے کڈھ تے ٻاہر بھڄا۔ ݙر ڳیوس۔ ایݙا وݙا خطیب تے اتنا او شودے دا حشر۔ مجمع چ کجھ پھلپھوٹ پئے ڳیا، پتہ نہیں خیر تاں ہے۔ ݙو چار مہینے بعد ول کݙاہیں ودے ہاسے، ول او آیا جو سئیں تقریر کرݨ، یا جئیں تقریر کریندے وڑے بندے کھڑے تھی ڳئے۔ ول ایویں بے عزتی کیتونے، مندے شندے کڈھونے، او شودا اٹھی تے چلا۔ ݙیڈھ ݙو سال دے بعد نا، کجھ علاقے چ اساں ہی ذری بھاݨیاں شاݨیاں تے ٹرݨ لڳ ڳیوسے۔ میݙے کول آ ڳیا۔ میکوں پیا آہدے، جیڑھا کجھ بندے میݙے نال کریندن، توں ݙیہدیں؟ میں کہیا، ݙیہدا تاں ہاں۔ میکوں پیا آہدے، حساب کر ہاں، کوئی جادو شادو تاں نہیں میݙے۔ ول اساں پیر تھینے ہیں، ول حساب تاں اساں پیر ݙاڈھا ہوندا کر گھندے۔ کہیں دی بھیݙ ٻاکدی ݙٹھی، ول وی حساب کر گھدا۔ کہیں کوں شاپر کھڑکدا ݙٹھا، ول وی حساب کر گھدا۔ کہیں دے نوٹ کھڑکدے ݙٹھے، ساݙی تاں طبیعت اوویں کھڑکݨ لڳ پئی۔ میں کہیا، حساب کراں کیا؟ میں ول ناں پچھا، ول جیویں پیراں دا طریقہ ہوندے، ول ماء دا ناں پچھو، ول وار پچھو۔ میں کہیا، ٻاہروں ݙیکھاں کوئی بادل شادل تاں نہیں، متاں میݙی علم ابجد دے اندر کہیں فرق شرق نہ آوے۔ اوں ݙٹھا ہوں کہ بادل شادل کائنی، کڑکدی دھپ ہے۔ جھٹ میں اکھیں شکھیں نوٹ دیاں، جیویں پیراں دے منتر شنتر ہوندن۔ میکوں پیا آہدے، کیا ہے؟ میں کہیا، ٻیا تاں کجھ میݙے پلے نہ آیا۔ میں کہیا، کنا پیو کوں تاں کجھ آکھا ہاوی؟ یعنی میں ݙو دفعہ کھلے مارے ہاں۔ میں کہیا، ہݨ جھل ودا، میں کہیا، ہݨ میں کہیا ول جھل ودا۔ آہدے پیرا تیکوں پتہ کیویں لڳ ڳیا؟ میں کہیا، مجمع اچ تے بندے جو تیݙا ادب نی کریندے، اے جادو نی، اے کہیں دی بد دعا ہے۔ اے کہیں دی بد دعا۔ ݙو ذاتاں دے سامݨے کݙاں اچا ٻولݨ دی کوشش نہ کرائے۔ مصطفیٰ، گھر اچ پیو تے ماء۔ ایندا میں سرائیکی دا ہک معنی ݙینا چا، ساری زندگی تہاکوں کم آسی۔ وݙیاں دے سامݨے کݙاں وݙا نہ بݨائے۔ 100 گز رسا، ڳنڈھ سرے۔ وݙیاں دے سامݨے کݙاں وݙا بݨݨ دی کوشش نہ کرائے۔ پیو ماء ٻیٹھے وݙا ہے، بس ختم۔ چھوٹا بݨ۔ اے تساں ساکوں کرسی تے ٻلہا ݙیندے وے، اساں ݙردے ہیں، کمبدے ہیں۔ مگر تھوڑا جیہا تساں ساکوں اچا تے وݙا تہوں بݨائے، ساݙے پلے کجھ کائنی، برکت محمد دے دین۔ حق۔ او جیڑھا کجھ اساں ہیں، او ول ساکوں پتہ ہے۔ کیڑھے ویلے ہے؟